سڻان ٿو، چارئي بابا عقل را وير هتا. نمبر پهريون ته عقل پکيڻو آدمي مت پکيڻو چور. جيڪڏهن ڏاهه نه هوئي چوري ڪرڻ ري اهو ته چور معنيٰ جي چوري ڪري ته جهلاسي آپ ته جهلاسي پاڙي وارا ني خوار ڪرسي. عقل پکيڻو آدمي مت پکيڻو چور. ٽيوڙ پکيڻي استري اي تني رپٽا رو. ٽيوڙ پکيڻي استري رو مقصد سامان جيڪڏهن هن گهر ۾ مڙس ليريون ڪري هڻ ٻو ٽنگ ڪر اڃا مڙس ٻاهر نڪرندو هڪ هڪ ئي ٽنگ ۾ معنيٰ ڌمروڙ ڪري ختم ڪري ڇڏ معنيٰ ٽيوڙ ڪرڻ واري نه هئين تو معنيٰ ٽڪو لهي ايئر ڪري ڪهي ڪيائين عقل پکيڻو آڏمي مت پکيڻو چور ٽيوڙ پکيڻي استري تين رپٽا روڙ. چار ٻاوا هتا اها اپري مڙهي وسائي ويٺا هتا اهو ڪي ڪرتا پني سني سامان ورايا اها هڪ گڏيو هتو اهو گڏهه تي بار لي آڻي اهو من رکتا جهوپڙي ۾ اي جا ڪي ڪريندي ٻاوي ڪندي اي پنڌ نيڙو پيو آپ پئي آسان گڏهه ٻڌي اي گيا ورا بازار ڍڙي پٺ چور آيو اي گڏهه چوري ڪري ورو گيا اي ٻاوا جڏهن واپس جهوپڙي آپري ۾ آيو ته گڏهه چور من چوري ڪري گيو. پڇي اي هتا موالي چلم را. تڏهن اها چاري ٻاوي ڪن هي ڪر چلم ڀرو هڻو ڦوڪ من سٽ هڻو جو خبر پئي الائي ڪوڻ چوري ڪري گيو. ته هڪ ٻاوي ڪي ڪري چلم ڀري اي نه سٽ هڻي ته جي سلفي پيا نه چلم پيندا آهن سٽ هڻي ته چيو يار اپڻو گڏهه جيڪو چوري ڪري گيو آهي اهو همراهه ڊگهي ۾ ڊگهڙو همراهه آهي. ٻجي نه ڪندي تون سٽ هڻ ٻجي چلم ڏي سٽ هڻي ته ڪندي جي ڪڏهن ڊگهو آهي ته رنگ رو ڪاڙو آهي. همراهه جيڪو چوري ڪري گيو ڪندي ڊگهي ۾ ڊگهو آهي ته رنگ رو ڪارو آهي. ٽيجي ڪندي تون سٽ هڻ چلم ري، ٽيجي سٽ هڻ ڪندي رنگ رو جي ڪارو ته انک ۾ ڪاڻو آهي ڪندي. تڏهن چوٿين چلم ري سٽ ڀري ته اهي ڪندي جي انک ۾ ڪاڻو ته نالو خميسو آهي ڪندي. هو ڪندي هي هي پار پتا آپان ملي گيا هي آپين هلندا. تو ڊگهو ماڻهو هيو نه اهو ته بي اڪثر ڪري بي عقل هوس. ٻيا ٺوڙيا ڪم ڏسي. ڊيگها ٿاري ڊيگهه پڻ ڪهڙي آسي ڪام، ڪا اٺا ري انتيڙي ان ڪا ڪيرا ري ڪام. ڊگهو ماڻهو ڪا اٺرو انتيڙو ڪڍڻ سارو ڪم آسي يا ڪيرا چونڊڻ سارو ڪم آهي، ٻيو ڪهي ڪم رڳو آهي. اهو ڊگهو همراهه جيڪو تو گڏهه چوري ڪري گيو، اهو وري واپس يار جهوپڙي ري پاسي مٽيو تيسين يار ڏٺي ته اڙي ڪندي همراهه جاء به ڊگهو ڊگهو اهي، اڙي ڪندي هلو هلو اڙي رنگ رو ڪارو به آهي، اڙي جت ٽيجي ڪندي انک ۾ ڪاڻو هيو تو اهي جي جاء نيڙا جاء جو انک ۾ ڪاڻو، اڙي ڪندي تان نالو ڪي ڪندي خميسو ايئن جهريندي ٻانهه ۾، بابا اسان تو گڏهه تين چوري ڪري. اهي ڪندي بابا بنا ثبوتي هون هون واٽو ڏي جائون پيو مين ڪين چوري ڪري ڪهڙي ثبوتي اهي، ڪندي اسان وٽ ثبوتي اهي. توکي اسان وٽ سڻا، توکي ائين ڪو سڻو. تڏهن اهي خميسي کي تو ائين ڪرو، اي اپڻو پٽيل بادشاهه ويٺو هلو اهي وٽ فيصلو ڪرڻ، توکي هلو. اي خميسو چارئي ٻاوا سڌا اهي بادشاهه وٽ گيا. بادشاهه کي ڪهندي اهي خميسي کي ڪهندي ڪه سائين مين چوري ڪري ڪوئي، اي ته ڪه گڏهه اوهان جو اسان جو چوري تون ڪري گيو. ثبوت ڪهڙو؟ ايئن ثبوت ڪوئي ڪونه. تڏهن اهي ٻاوي ڪهندي بابا ثبوت اسين موالي ماڻهو آهيون، اسان چلم ڀريو اٿو. ايئن خبر پئي گئي ڪهندي ڊگهي ۾ ڊگهو همراهه. ٻيجي ايء ڪندي رنگ رو ڪارو هي، ٽيجي ڪندي انک ۾ ڪاڻو هي، چوٿين ڪندي نالو خميسو هي، همراهه ايج هي. تڏهن بادشاهه ڪندي اين خبر اوهان نه پئي ٿي؟ تو بلڪل پئي ٿي. تڏهن بادشاهه ڪندي هون شيء مٺ ۾ جهلان ٿو خبر پئي آسي؟ ڪندي هو بلڪل خبر پئي آسي. بادشاهه گيو گهري آپري گهر ۾ گيو ليمو کڻي آيو. ليمو مٺ ۾ جهلي پريان کان ليمو مٺ ۾ جهلي لي آيو اٿ. يا ٻار پڇي مانجي هٿ ۾ شيء ڪهڙي هي؟ تڏهن بابي ڪندي ڀرو چلم، چلم ڀري سٽ هڪ هڻي ته. اهي پهرين پهرين بابا جو سٽ هڻي معنيٰ اهي چلم ري ڪنهن جي هٿ ۾ گول معنيٰ شيء جيڪو آهي گول مول آهي جي ٻيجي هڻي ڪنهن تون سٽ هڻ ٻيجي سٽ هڻي ڪنهن جي گول مول آهي ته مٿي سنهي لڪيران به آهي جي ته ٽيجي سٽ هڻي ته چلم ڀري ٽيجي ڪنهن جي لڪيران اندر ٻج به آهي ته چوٿين اهي سٽ هڻي ڪنهن جي ٻج آهي ته اهي به ليمو ڪنهن تڏهن بادشاهه اهي نه خميس هڻي ڪنهن هي ايئن خبر پئي گئي ۽ ائين به چور تون جا گڏهه ليانڊي پر گڏهه ليانڊي رني the ايئن نه پر گڏهه لي گيا ايئن گهري هون اها ارو آهي.